Beyana Serok Abdullah Öcalan ku lazim e hûn Şingal ve Êzîdiya veçin rastî texsîr nekin û heta nuha jî ew berdewam e ke ne ji wan re rastî heta dibêm Şingal ve nedigeriyan jî me Şingal jî nedî û em bi qewet kirin û em bi silah kirin û em bi deribandin û nuha bi hezarata keçên me yani di eskerî ne xêra Xwedê û vê qewetê û vê fikrê Serok Apo. Em jî gelekî kêfxweş in ji wî derê hatine û em jî wê sozê didin ku em ê layiqî baweriyê wan bin, layiqî seknê wan in birûmet bin ku em her demê hazir bin ku tekoşîn bikin. Tu bi xêr hatî ma. Em gelek xweş bûn ma hûn dîtin. Hûn xelkê me ne. Hûn xelkê Şingalê ne. Em hemû ji bîr nakin çi bi serê me hat û hemû zanin çi bi serê Şingalê hat. 38 1014 Ev tarîx ji bîra me naçe. Ev roja reş bû li serê me. Me hemiya Êzîdî û em hemû zanin kî sebeb bû û kî revandin çûn dema DAIŞ hat qedefe el pêşmerge. Ev jî ji bîra me naçe. أهلا وسهلا فيكم القاعدين كله وجماعتنا شنقال كمان شفناكم والحمد لله يعني نحن بأمان والحمد لله بعد 10 سنين يعني رجعنا وإن شاء الله نرجع على أهاليتنا وعلى شنقال، وهذا الشيء يعني صار بإيزدية وبنات الإيزدية كله صارت بيهم كله من وراء البيشمركة ما حوطوا الشنقال وما دافعوا عن بنات الإيزدية. ومن مسكونا داعش ورحنا لعندهم قال فتنا على الشنقال ما شفنا حدا، قال وين كان يدافعوا عنكم؟ ما في حدا يدافع عنكم. یعنی وان ترکامدا امل دست داعش ده هیلان خیانتك عظمى سليمان شكل yani چند زحمته ایرو کچک خو ببینن یعنی به 10 ساله اگر بيجت بيجي از نزانم زماني خو از نزانم باخ. چند زحمته بالي ده چند دليمت شوتي بالي ده يعني نون واحد يعني چما هكا بري 100 سالي وكا بري جانا قوتي بري 100 سالي كا افكر هبا ام نلغى ما يجي هيزا ما هبو. ببینی انشاءالله روزگی یعنی حدود جنه مدى نامینه هر دنیا طرفا نامینه ما نامینه هر قالك نما تشتمو باور گوهرینه چه به بدلان جی. اون سرکرتنه جوار خوازین هم قال لك كيف خوش راستی.